چادر لٹݨ لڳا ہاویں، کوئی ڳالھ ہی کریندی ہئی۔ آہدے مختار میݙے ہتھ اچ نیزہ ہا، جݙاں زینب آندا ݙٹھائے، ݙوہیں ہتھاں نال چادر بدن نال لپٹیندی آئے۔ کہیں ویلے خیمے دے کہیں کونے چ ویندی آئے، کہیں ویلے کہیں کونے چ ویندی آئے۔ آہدی آئی نہ لہا، میݙی ماں دا جنازہ راہ۔ مرحبا، ہݨ قبلہ فرمیندے پئے ہن، بھراواں دے قتل بھل ویندن۔ او جوانا، بھیݨیں دے تماچے نہیں بھلدے۔ آپ ݙسا جیندا بھرا عباس چادر نیزے نال۔ اللہ تہاݙیاں بھیݨاں دے برقعاں دے حفاظت فرماوے۔ چادر دا تعلق غیرت نال ہے۔ او نوجوانو، مختار آہدے جݙاں چادر لٹ گھدی آوے، حالت کیڑھی ہے؟ آہدے مختار زینب دے وال کھل ڳئے۔ آہدے جݙاں چادر لہا کے ٹراں کھڑی نہیں، کافی دیر میݙے پچھوں بھڄدی آئی ہے۔ منت کر کے آہدی آئی، قطع اللہ یدیک، او تیݙے ہتھ ترٹ پوون، میݙا برقع ولا ݙے، میں علی دی۔ ہائے ہائے، او میں کائنات قربان کراں، او نوجوانو، اگر بار بار حکم نہ ہووے ہا دور دے آئے ہوئے مہمان، او میݙے علاقے دے شرفا، میݙے شہر دے غیرت مند، آہدے جݙاں زینب دی چادر لٹ کے ٹراں، کھڑی نہیں، کافی دیر پچھوں بھڄدی آئی ہے۔ آہدی آئی، قطع اللہ یدیک، تیݙے ہتھ ترٹ پوون، میݙا برقع ولا ݙے، میݙی ماں دا جنازہ رات کوں چوا۔ او نوجوانا، ہݨ مجلس مکسی، ماواں دھیاں سنبھلیسن۔ ہر پردہ دار جݙاں گھر ونڄݨ لڳسی، پہلے ٻال، ٻال۔ اللہ نہ کرے کہیں پردہ دار دی دھی گم ہو ونڄے، ہر کوئی گھر ول ویسی، ماں قنات، ماں دروازے تے کھڑ ویسی، آکھسی کیویں ونڄاں؟ ہائے، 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 ایویں ہے نا، ایویں ہے نا، رات ڈھل ویسی، ماں دروازہ نہیں چھڑیندی، رات دھم ویسی، ماں گھر نہ ویسی۔ آکھسی اللہ دے ناں تے کوشش کرو، میݙی دھی گم ہو۔ آپ ݙسا ݙینہہ لہہ ڳیا ہا، یارہویں دی رات لہہ پئی آئی۔ زینب آہدی ہے، ام کلثوم، سکینہ نہیں لبھ۔ او حسین دے سینے دا تعبیر۔ اگر کوئی حسین دا پتر گم ہو ویندا، اتنا اے قوم نہ رووے ہا۔ غیرت دا مسئلہ ہا، جے دل آکھی تاں ٹھڈا ساہ بھریندا آویں۔ ݙینہہ لہندا پئے، زیادہ دیر انتظار نہ کریندا۔ ݙوہیں بھیݨاں ٹریاں نا، او معصومہ ڳلیندیاں ہیں، پہلے سیداں منت کرے نا۔ کیݙی مجبوری ہووی، گھر دے بوہے تے جنازہ ہووی، سجدہ نہ چھوڑے، نماز نہ چھوڑے۔ عالیہ آہدی ہے، نماز دا ویلا ہے، پہلے نماز۔ صدقے۔ پچھے بھرا دے سینے دا تعویذ ڳلیسوں۔ یارہویں دی رات، شام غریباں، ختم پیا کرے نا، آخری عزادار۔ ݙوہیں بھیݨاں معصوماں ودیاں ڳلیندیاں ہن۔ آ میݙے نال پہلے مدینے ڄل۔ وسدا ہا علی، نبی دا دور اے، چھوٹا سن حسین دا۔ ہک واری نبی نماز پڑھائی اے، گھر ول آئے، حالت ݙٹھی اے، بتول بتول دے پیراں چ نعلین کوئی نائی۔ چادر ڈھلی ودی ہے، رو رو کے آہدی ہے، بابا، ݙینہہ لہہ ڳئے، حسین نہیں آیا۔ نبی اڳاں ودھن، دھی دا سر چم کے آہدن، نہ گھبرا، میں ہݨے ڳول آنداں۔ نبی تے علی ٹرن۔ ہائے، نبی تے علی ٹرن، ہک باغ دے اندر ݙٹھا نے، حسن تے حسین ہک ٻئے دے ڳل اچ ٻانہیں پا، ہک کوں نبی چائے، ٻئے نوں علی چائے۔ میں آہداں نبیاں دا سلطان مدینہ چھوڑ، یا علی نجف چھوڑ، آ ݙیکھ کربلا ہے، ڳولݨ آلی زینب ہے۔ حسین نہیں، حسین دی دھی۔ ہکل مار کے آہدیاں ہن، معصومہ، جنگ مک ڳئی ہے، پھپھیاں ودیاں ڳلیندیاں نے۔ حوصلے نال، حوصلے نال سید زادہ، ایں قوم قبر دیاں کندھاں تک رووݨ ہے، ایں قوم محشر تک رووݨ ہے۔ میں تاں دعا ݙے سڳداں، آخری جملہ، ڳلیندیاں ڳلیندیاں ہک روایت ملدی ہے، ہک گھوڑے سوار نظر آیا ہے۔ علی دی دھی آہدی ہے، یا شیخ، هل رأيت صبية، ساݙی کوئی چھوٹی ٻچی تاں ناوی ݙٹھی؟ آہدے، بی بی، میݙا گھوڑا تسا ہا، میں پاݨی پلاوݨ نہر فرات دے کنارے گھن ڳئی ہاں۔ ہک درد اچ ٻݙی ہوئی کوک آئی ہے، بابا، دھی رل ڳئی آ۔ آہدے، ایݙا درد ٻچے، سمجھ ڳئی ہے نا بابے دی مقتل اچ ڳئی ہے، سمجھ ڳئی ہے نا بابا ودی۔ ہائے ہائے، ہائے ہائے، او تہاݙیاں زندگیاں دراز ہوون، بھاویں دیر نال ویسیں، وسدے گھراں چ ویسیں، بھاویں جو اندھیرا ہوسی آ، وسدا گھر ہوسی آ۔ اڄڑ ڳئین علی دیاں دھیاں، جس ویلے ڳئین مقتل پتھراں دا ڈھیر ہے۔ 4 سالاں دی معصومہ پتھراں تے جھݨی ہوئی ہے۔ اللہ ڄاݨے عالیہ چائے یا کلثوم چایا ہے۔ ایں ہک لفظ واسطے سارا جملہ پڑھائے۔ آہدیاں ہن، معصومہ، لاش تاں سنڄاݨی ویندی ہے سر نال، اے او لاش ہے جیندا سر نال کوئی نہ۔ پتھراں دا ڈھیر آ، تینوں کیویں پتہ لڳے تیرے بابے دی لاش ہے؟ آہدی ہے، پھپھی اماں، جݙاں میں مقتل اچ آئی آں، میں ویݨ کیتا ہے، بابا، دھی رل ڳئی آئی۔ ایں پتھراں دے ڈھیر اچوں آواز آئی ہے، إلي، إلي يا بني، سدھی لڳی آ۔ تیݙے بابے دے دیرے اتھ لڳے ہوئے۔ مومنین دی عبادت قبول فرما۔ ہاں، روایت اڳلی ہے۔ پچھے علی دیاں دھیاں، معصومہ، جݙاں بابے دے زخمی سینے تے جھݨی ہیں، اے ݙسا، بابا کوئی ڳالھ کریندا ہا؟ سارا ݙینہہ رووݨ والا ہݨ اپݨا مقام ݙیکھ، ہݨ اپݨی عزت ݙیکھ۔ معصومہ آہدی ہے، جݙاں میں بابے دیاں کٹیاں ہوئیاں رڳاں تے منہ رکھئے، میری اکھ لڳی ہے، بابا میݙے زخمی کن چمدا ہا، میݙے زخمی رخسار۔ آہدا، معصومہ، جݙاں وطن تے ول ونڄائے، میݙے شیعاں کوں میݙا پیغام ݙیوائے، انہاں کوں آکھائے، میرا بابا غریب آہدا ہا، جݙاں ٹھڈا پاݨی پیوائے، میں غریب نوں یاد۔ قبول فرما۔ جتنے عزادار مریض ہن، صحت عطا فرما۔ جتنے غریب ہن، غربت دور فرما۔ مومنین دے مرحومین جیڑھے قبراں چ سم کے، اے او مظلوم ہے جیندا منہ چھوٹا ہا، شمر دا ہتھ وݙا ہا۔ میݙا اللہ، واسطے حسین دی مظلومہ دھی دا، انہاں مومنین دے حال تے رحم فرما۔ انہاں دے مرحومین دے درجات جنت بلند فرما۔ جتنے مومنین و مومنات بیمار ہن، مریض ہن، علیل ہن، اس مجلس اچ مریض ہن، ساݙے گھراں اچ مریض ہن، ہسپتالاں اچ داخل ہن، صحت و سلامتی عطا فرما۔